وعلیکم السلام۔ پہلے تاں میں عرض اے کریساں جو شاعر اکثر رات کوں جاڳدن تے ایہو ٹائم انہیں دا خوش نصیبی دا سمݨ دا ہوندے۔ تے اساکوں ایویں ٻلھا ݙتا ڳئے۔ تے بس ٻی سزا اے ݙے ݙتی ڳئی ہے جو اتنا خوبصورت شاعر، اتنے وݙے ماشاءاللہ پہاڑ قامت شاعر دے بعد ول میکوں پڑھایا ڳئے۔ میں پہلے عرض کریندا رہ ڳیاں جو میکوں پہلے پڑھاؤ، تاں انہیں کوئی رڄ تے نہیں سݨ سڳے۔ میں اڄ دے پروگرام تے چشتی برادران کوں مبارکباد پیش کرینداں۔ ٻہوں خوبصورت پروگرام سجائے نے۔ ساݙے پراݨے ساتھی ڈھیر سارے تشریف فرما ہن، سئیں اختر شاکر ملک صاحب، سئیں مرشد امیر عباس ہاشمی سئیں، ٻہوں کم ہے انہیں دا سرائیکی تحریکیں وچ۔ انہیں ایویں ہولے ہولے کم کریندے رہ ڳئے، اپݨے نام نمود واسطے نہیں کیتا، ایویں محبت نال، خلوص نال کیتے۔ سئیں قاری سعید احمد صاحب نال ٻہوں پراݨا رشتہ، انہاں دے والد صاحب قاری نذیر احمد صاحب دے دور اچ مشاعرے تھیندے ہن، انہاں دے مسجد اچ، مدرسے اچ حاضری لویندے ہاسے۔ ول ماشاءاللہ ہݨ اتھاں بار کونسل اچ کریندن تاں اتھاں ہی حاضری ساݙی ہوندی ہے۔ باقی سارے دوست جیڑھے ٻیٹھن، تشریف فرما ہن، ہݨ ساݙے تھکے لہجے کوں کائنا ݙیکھسن۔ سیکورٹی جیویں آکھے بھی ٹائم ختم تھی ڳئے۔ بس میں سٹیج تے آوݨ صرف مقصد ہا، میں آ ڳیاں۔ میں ایویں ݙو چار شعر پڑھ تے جیڑھے سارے تہاݙے باقی شعراء کوں ٹائم ݙتے وے، ہاں، اوہو ٹائم تھی ڳیا۔ میں اپݨی حاضری مختصر ہوں کوں ایویں میݙی حوصلہ افزائی کریسو چا، تھوڑی جی کوئی شعر پسند آ ونڄے تاں میݙی تھکیڑا لہہ ویسے، ٻیا کوئی ڳالھ کائنی۔ شعر اے جو توں راہیں تے نہ کنڈے کیر لڳسن، توں راہیں تے نہ کنڈے کیر لڳسن، میکوں تھوڑے تے تیکوں ڈھیر لڳسن۔ توں راہیں تے نہ کنڈے کیر لڳسن، میکوں تھوڑے تے تیکوں ڈھیر لڳسن۔ تے چڑھا سولی تے اچا کر نہ میکوں، چڑھا سولی تے اچا کر نہ میکوں، تیݙی پٹکی کوں میݙے پیر لڳسن۔ نوازش سئیں۔ توں راہیں تے نہ کنڈے کیر لڳسن، میکوں تھوڑے تے تیکوں ڈھیر لڳسن۔ چڑھا سولی تے اچا کر نہ میکوں، تیݙی پٹکی کوں میݙے پیر لڳسن۔ واہ واہ۔ تے شعر ݙیکھسو جو میں مچ نفرت دا کیری کر چھڑیساں۔ پنل سئیں، میں مچ نفرت the carry کر چھڑیساں، میݙی جھمر دے بس ݙو پھیر لڳسن۔ نوازش سئیں۔ میں مچ نفرت the carry کر چھڑیساں، میݙی جھمر دے بس ݙو پھیر لڳسن۔ واہ، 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 کیا بات۔ تے اے پتھر ہن امانت ول اے ولسن۔ اے پتھر ہن امانت، اے ول ولسن۔ اے ول اے ولسن۔ تیݙے ٻیریں اتے وی ٻیر لڳسن۔ ہاں، کیا بات، کیا بات، کیا بات۔ محبتاں، محبتاں تہاݙیاں۔ سئیں، میݙے بھرا قاری سعید سئیں دا فرمان تے میں ولا منڈھ کنوں پڑھدا پیاں جو توں راہیں تے نہ کنڈے کیر لڳسن، میکوں تھوڑے تے تیکوں ڈھیر لڳسن، میکوں تھوڑے تے تیکوں ڈھیر لڳسن۔ چڑھا سولی تے اچا کر نہ میکوں، تیݙی پٹکی کوں میݙے پیر لڳسن۔ واہ، واہ، کیا بات، کیا بات۔ میں مچ نفرت the carry کر چھڑیساں، میں مچ نفرت the carry کر چھڑیساں، میݙی جھمر دے بس ݙو پھیر لڳسن۔ واہ، کیا بات، کیا بات، کیا بات۔ تے اے پتھر ہن امانت ول اے ولسن۔ شاکر سئیں، اے پتھر ہن امانت ول اے ولسن، تیݙے ٻیریں اتے وی ٻیر لڳسن۔ تے شعر ݙیکھسو جو مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں۔ کیا بات۔ مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں، لہو دیاں رنگتاں پیلیاں بݨیساں۔ مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں، لہو دیاں رنگتاں پیلیاں بݨیساں۔ تے مٹھے لہجے وݙے نقصان کیتن۔ سئیں مرشد امیر عباس ہاشمی سئیں۔ مٹھے لہجے وݙے نقصان کیتن، نویاں نسلاں میں زہریلیاں بݨیساں۔ کیا انقلابی شعر ہے، کیا بات ہے، کیا بات۔ مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں، لہو دیاں رنگتاں پیلیاں بݨیساں۔ مٹھے لہجے وݙے نقصان کیتن، نویاں نسلاں میں زہریلیاں بݨیساں۔ تے توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں، توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں، میں تھمبھے چیر تے تیلیاں بݨیساں۔ واہ، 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 کیا بات، کیا بات، کیا بات۔ واہ، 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 واہ۔ مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں، لہو دیاں رنگتاں پیلیاں بݨیساں۔ مٹھے لہجے وݙے نقصان کیتن، نویاں نسلاں میں زہریلیاں بݨیساں۔ تے توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں، میں تھمبھے چیر تے تیلیاں بݨیساں۔ کیا بات۔ تے شعر ݙیکھسو جو میکوں اسمان دھرتی تے لہا ݙے۔ میکوں اسمان۔ میکوں اسمان دھرتی تے لہا ݙے، میں کیا کریساں؟ میکوں اسمان دھرتی تے لہا ݙے، ایندیاں میں اجرکاں نیلیاں بݨیساں۔ کیا بات، کیا بات، کیا بات۔ عمراں دراز سئیں، عمراں دراز۔ تاڑی مارو بھائی، تاڑی مارو۔ ٻہوں محبتاں۔ بہت خوب، بہت خوب۔ میں آپ تھکا ٻیٹھاں، تساں جاڳدے ٻیٹھو، تہاݙی مہربانی۔ میکوں تھوڑا چارج کیتے وے، نوازش، مگر او سیکورٹی والے ایہو ہن۔ ایں ٻڈھیپے وچ ایں دے پچھوں۔ اساں سارے جناب دے گارڈ ہیسے، ہمت کرو۔ توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں، میں تھمبھے چیر تے تیلیاں بݨیساں۔ میکوں اسمان دھرتی تے لہا ݙے، میکوں اسمان دھرتی تے لہا ݙے، ایندیاں میں اجرکاں نیلیاں بݨیساں۔ تے خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ قاری صاحب شعر ݙیکھسو جو میں اکھیں، شعر ولا منڈھ کنوں پڑھدا پیاں۔ خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ بند اکھیں کیتین میں ہیں سانگے۔ واہ۔ بند اکھیں کیتین میں ہیں سانگے، میں ٻہوں دور ݙیکھݨا چاہنداں۔ واہ، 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 کیا بات، کیا تخیل۔ بند اکھیں کیتین میں ہیں سانگے، میں ٻہوں دور ݙیکھݨا چاہنداں۔ تے دور کھڑ تے میں دار کیوں ݙیکھاں؟ دور کھڑ تے میں دار کیوں ݙیکھاں؟ بݨ تے منصور ݙیکھݨا چاہنداں۔ کیا بات، مکرر، مکرر۔ کیا بات۔ دور کھڑ تے میں دار کیوں ݙیکھاں؟ بݨ تے منصور ݙیکھݨا چاہنداں۔ تے بھانویں اکھیں دا نور چٹ تھیوے، بھانویں اکھیں دا نور چٹ تھیوے، میں تیݙا نور ݙیکھݨا چاہنداں۔ بھانویں اکھیں دا نور چٹ تھیوے، میں تیݙا نور ݙیکھݨا چاہنداں۔ شعر ݙیکھسو جو بے وفا وچ وفا ڳلیندا ہاں۔ بے وفا وچ وفا ڳلیندا ہاں، نم تے انگور ݙیکھݨا چاہنداں۔ بے وفا وچ وفا ڳلیندا ہاں، نم تے انگور ݙیکھݨا چاہنداں۔ خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ ہک، ہک بھائی، ہک بھائی۔ ہک، ہک، ہک۔ آخری۔ اپݨی پسند دے کوئی سݨا۔ میݙے حقیقت پیر وسمے کھڑن تے میں ایویں۔ اللہ شافی حکیم آباد ہے۔ 300 سال کنوں انہاں دا خاندان حکمت اچ، وسمارٹ ختم۔ اچھا، بس صحیح ولا تاں اے اساں ولا، اے واہ۔ ولا تاں اے ڳالھ تھی ڳئی سی، ولا تاں فائنل تھی ڳیا۔ او نسخہ ہی ہے۔ یا تساں منگدو۔ توجہ فرمیسو چا۔ نسخے دے اتے امدی پئی ہے ہک غزل، جو رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔ ہاں، کیا بات، کیا بات۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔ تے بیماری تے توجہ کریسو، جو اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ کوئی نسخہ ہووے تاں ݙسیسو۔ جو اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی، ایجھی وی کوئی سݨیمی بیماری آئی ودی۔ ہائے، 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 کیا بات، کیا بات۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی، ایجھی وی کوئی سݨیمی بیماری آئی ودی اے۔ تے ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻئے۔ ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻئے، ڳلی وچ اللہ سئیں دی لاری آئی ودی اے۔ ہاں، کیا بات، کیا بات۔ ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻئے، ڳلی وچ اللہ سئیں دی لاری آئی ودی اے۔ تے ݙیکھ، او غریب تیݙے میل تے تاں پُنی اے۔ ݙیکھ، او غریب تیݙے میل تے تاں پُنی اے، ویل بھانویں منگ تے ادھاری آئی ودی اے۔ ہاں، کیا بات، کیا بات ہے امان اللہ سئیں، عمر دراز۔ ݙیکھ، او غریب تیݙے میل تے تاں پُنی اے۔ ہاں۔ ویل بھانویں منگ تے ادھاری آئی ودی اے، تے اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا۔ اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی۔ ہائے، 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 ہائے۔ اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی اے۔ تے اللہ دا ہی ناں، اینکوں ماریں نہ شکاریا۔ اللہ دا ہی ناں، اینکوں ماریں نہ شکاریا، کونج کوئی سفریں دی ماری آئی۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ دا ہی ناں، اینکوں ماریں نہ شکاریا، کونج کوئی سفریں دی ماری آئی ودی اے۔ تے خان سئیاں، کوڑھیاں اکھیں جینکوں ٻیٹھا ݙیکھدیں۔ خان سئیاں، کوڑھیاں اکھیں جینکوں ٻیٹھا ݙیکھدیں، تیݙے گھر ݙیوݨ او ٻوہاری آئی ودی اے۔ ہاں، ہاں، واہ، واہ۔ خان سئیاں، کوڑھیاں اکھیں جینکوں ٻیٹھا ݙیکھدیں، تیݙے گھر ݙیوݨ او ٻوہاری آئی ودی اے۔ تے یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد۔ یاری وچ، حکیم محمد سئیں اپݨے شعریں دے دوران پڑھدے پئے ہن، اپݨے علاقے دا ایویں تھوڑا جیہا بایو ڈیٹا پیش کریندے پئے ہن، تاں میں اوندے وچ شامل کریندا پیاں۔ میں شامل کریندا پیاں جو یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد۔ ہاں۔ ہݨ تاں سمجھ ڈھیر ساری آئی ودی ہے۔ ہاں، ہݨ تاں رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی ہے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی ہے۔